ویور، اڄ اساں ویندے پئے اݙے جہان خان تے۔ ویور، اب چاٹ کیتے چاہ چیک کرو۔ ݙو ہن، اے میں تہانوں گھر ونڄ کے کھول کے ݙکھیساں، کیونکہ ویور اتھاں ہوا۔ السلام علیکم دوستو، طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ناصر تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ناصر پرنس۔ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے یوٹیوب چینل کر گھنسو سبسکرائب، تاکہ آوݨ والی مزید ویڈیو تہاݙے تک ونڄے پہنچ۔ ویور، اڄ اساں ویندے پئے ہیں جہان خان تے، تے تھوڑا جیہا ہک کم، تے ساݙے سکول ہی تھیندے پئے الیکشن، تہاکوں پتہ ہے، تے اے آئی چھوہر میݙے نال ویندا پئی ہے، میݙے کول میں وزٹ تھوڑا کروینا۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے ساݙے یوٹیوب چینل ناصر پرنس۔ اڄ دا ولاگ سٹارٹ کرݨ توں پہلے تساں ایندے چینل کوں سبسکرائب کر گھنسو تے بیل آئیکن کوں ضرور دبیسو۔ ویور، اڄ اساں ویندے پئے اݙے جہان خان تے، الیکشن تھیندے پئن کل ساݙے سکول تے، پوسٹر چاوݨ ویندے پئے تے پوسٹر چا ایندی تصویر وچ لڳی ہے، تاں واسطے ہک میں گھدی ونڄاں نال۔ تے تہاکوں باقی ویڈیو سارے راہ ݙکھیسوں تے ولدیڑی تے کل وت پوسٹر لیسوں سکول وچ، تہاکوں یکی ویڈیو کل دا منظر ݙکھیسوں سکول وچ کیویں الیکشن تھیندے پئن۔ بس۔ میں تاں سویل آندا پیا۔ مہنگی دوائیاں خرید، طرح طرح دے علاج کروا۔ ہاں، میں آپ ہی میں سوچی لڳا ہم، خدا دی قسم ہے بس۔ او یار، میں آپ ہی میں سوچی لڳا ہم۔ بندے تصویر کائنی میݙے کولوں۔ اوئے ودی کر، کیوں دی کہاݨی لڳی ودی؟ ویور، اب چاٹ کیتے چاہ چیک کرو۔ ݙو ہن، اے میں تہانوں گھر ونڄ کے کھول کے ݙکھیساں، کیونکہ ویور اتھاں کھولاں تے پٹاں تے گھر ونڄ کے تہاکوں سارا وزٹ انہاں میں کریساں، ٹھیک ہو ڳیا؟ ویڈیو میں بݨاوݨی۔ فائنلی ویور چیک کرو، میں اے چاہ گھنا ہے، ویور چیک کرو۔ انہاں شرائط ہے، میری تصویر لڳی ہوئی ہے، استاد دی لڳی ہوئی ہے، غفار علی خان صاحب، سویل ولاگ لڳا ہوئے، نصراللہ اعجاز چھینہ صاحب سر استاد ہیں، نال انچارج ہیں سارے۔ ویور، اے میری تصویر لڳی ہوئی ہے، چیک کرو، لڳ ناصر گروا۔ پوسٹر ݙو آئن، ہک پوسٹر شراز چا گھن ڳئے گھر، تے ہک میں گھر گھدی وینا صبح صبح سکول دے وچ لاوݨے۔ اتھے ولاگ دا اینڈ۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں ونڄ کے ساݙے یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ بائے۔